جت لڪ لڳي جت اڪ تپن، سو ديس مسافر منهنجو ڙي. ڪيئن گلوريفائي ٿو ڪري پنهنجي وطن کي. ڪهڙين شين کي گلوريفائي ٿو ڪري شيخ اياز، جن تي ٻيا ماڻهو بيزار هجن، مري وياسين، گرمي آ، لاهه پٽجي آ، لڪ پئي لڳي، جهولو پيو لڳي، گپ آهي، مينهن آهي، مڇر پٽين پيا، رڳو شڪايتون، شڪايتون نه. جت لڪ لڳي، جت اڪ تپن سو ديس مسافر منهنجو ڙي، جت سج ڦلا ٿي نڪري ٿو ۽ آگ الا ٿي نڪري ٿو. جت سج ڦلا ٿي نڪري ٿو ۽ آگ الا ٿي نڪري ٿو، جت ڏينهن ڪڙائيء جيئن ڪڙهن سو ديس مسافر منهنجو ڙي. جت ڪاري اس ڪنواٽن تي ۽ ويڙهي چن جي واٽن تي. جت ڪاري اس ڪنواٽن تي ۽ ويڙهي چن جي واٽن تي، ٿا واريء جا وسڪار ٿين سو ديس مسافر منهنجو ڙي. جت ماڪڙ ماڪڙ ٻوٽن تي ۽ گرم هوا جي جهوٽن تي. جت ماڪڙ ماڪڙ ٻوٽن تي ۽ گرم هوا جي جهوٽن تي، ٿا جهانگيئڙا جهونجهار جيئن سو ديس مسافر منهنجو ڙي. جت انڌ اڪس ۾ گهارين ٿا ۽ ٽڙڪي ٽاڙو ٽارين ٿا، جت مينهن ڦڙيء جي لاء مرن سو ديس مسافر منهنجو ڙي. جت ڪيئي صدين سالن کان، پولارن کان پاتالن کان، ٿا ڏرت اچن ڏهڪاء پون سو ديس مسافر منهنجو ڙي. ڪو سانوڻ ته نيٺ، ڪو سانوڻ نيٺ ته وسڻو آ. ڪو سانوڻ نيٺ ته وسڻو آ ۽ گاهه گسن تي گسڻو آ. جت نيٺ ڪڏهن ولهار وسن، سو ديس مسافر منهنجو ڙي. آ آس اها هڪ وار وسن. آ آس اها هڪ وار وسن ۽ جرٿر ويرو تار وسن ۽ بادل برسي بس نه ڪن، سو ديس مسافر منهنجو ڙي.